102 1294 ڪونهي. هي اندر وڃن ٿا. هي اندر وڃن ٿا پيا. هنن کي اندر گهرايو ويو آ. بس کي ٻئي پاسي کان ٻاهر ڪڍندا. هي اندر وڃن پيا هنن کي وري ٻاهر ڪڍيو ويو آ. گڊ يار. ٻاهر ڪڍيو ويو. هي سڀ هنن ۾ تقريبن ڌاريا آهن. 1294 بس اچي وئي آهي، سائين وارا انهي گاڏي تي چڙهندا. هي 1294 هي سڀ سائين هي بس جيڪا آهي ڌارين جي ڀريل آهي، پنجاب جا ڌاريا جيڪي مان رڪارڊنگ دوران جيڪي وڪٽري جو نشان ڏيکاريندڙ هي دوست آهن جيڪي درين مان وڪٽري جو نشان ڏيکارين پيا، يقينن حڪمرانن به انهن جي آ، ملڪ تي مالڪي به انهن جي آ. 1294 هتي هر روز هي بس پنجاب وڃي درجنين ماڻهو 60 کان وڌيڪ ماڻهو کڻي اچي ٿي، وري انهن کي پهچائي اچن ٿا. توهان سمجهي سگهو ٿا ڪيترو خرچ. هي ڏسو، هي ڏسو، هي ڏسو، هي ڏسو. اڳي ون جي وڪٽري جو نشان ڏيکاريندا ها، هاڻي جيڪو توهان نشان ڏٺو، هاڻي توهان نشان ڏٺو، ايف ايف سي انتظاميا جا ڪلور ڏسو، توهان جي مرده هجڻ جو ثبوت ڏسو، توهان جي مرده هجڻ جو ثبوت ڏسو. سڀني اسان سنڌ واسين کي هيئن اشارا ڏين پيا. ڪجهه ڏينهن اڳي وڪٽري جو نشان ڏيکارين پيا، اڄ هيئن جو نشان ڏيکارين پيا جو توهان کي موڪل آ، توهان سنڌين کي موڪل آ، هيئن نشان ڏيکاريا ويا. اها توهان جي مرده هجڻ جو ثبوت آهي. پڙهيل لکيل سنڌي نوجوان جي مرده هجڻ جو ثبوت آهي، جيڪي خاموش گهرن ۾ ستا پيا آهن، پنهنجي حق وٺڻ لاء جاڳن نه ٿا، پنهنجي حق وٺڻ لاء آواز نه ٿا اٿارين، پنهنجا حق ڇني وٺڻ نه ٿا ڄاڻن. هي توهان انهن ڌارين جي لوڌ جو ڏٺو. ڪجهه ڏينهن اڳي هيئن وڪٽري جا نشان ڏيکاريا ويا، اڄ هيئن توهان ڏٺو پنهنجي اکين سان. هي هر باشعور جي منهن تي موچڙو آهي، هر باشعور جي منهن تي موچڙو آهي. اها آهي فوجي فرٽيلائيزر انتظاميا جي طاقت. اها آهي فوجي فرٽيلائيزر انتظاميا جي جيڪا اسان تي لاغرضائي آ، جيڪي اسان کي انسان به نٿا سمجهن، هي ان جو کليو ثبوت آهي، هي ان جو کليو ثبوت آهي. افسوس جي ڳالهه آهي، مون کي اڄ پاڻ تي شرم اچڻ شروع ٿي ويو آهي، جو ڌاريا اسان جي ڌرتي تي اسان جا حق غصب ڪري وري اسان کي اهي اشارا ڏين ٿا. فيصلو توهان جي هٿ ۾ آهي. توهان ڪڏهن ٿا جاڳيو؟ ڪيتريون اڃا قربانيون وٺندؤ؟ اڃا الائي ڪيترا شهيد ڪرائيندؤ؟ الائي ڪڏهن جاڳندؤ؟ الائي توهان کي اڃا ڪيتريون انساني جانيون کپن؟ توهان کي اڃا الائي ڪيتري سنڌين جون جانيون کپن، ڪڏهن الائي توهان جاڳندو. مان ته انهن کي ته ائين وائکو ڪندو رهندس، انهن جي ڪردارن کي وائکو ڪندو رهندس، جيستائين حياتي آهي، جيستائين زندگي آهي. اهي ڌارين جي لوڌ جون وڪٽري جا نشان، هي نشان انهن جي ڏاڍائي مان توهان کي ڏيکاريندو رهندس. الله توهان سڀني کي خوش رکي. ائين ئي ستا رهو، ائين ئي مردا رهو. ائين ئي ستا رهو، ائين ئي مردا رهو، ائين ئي ظلم زيادتيون برداشت ڪندا رهو. فوجي فرٽيلائيزر انتظاميا ميرپور ماٿيلو جون زيادتيون ائين ئي سهندا رهو، ائين ئي جيڪي اسان کي اهي نشان ڏيکارين ٿا پيا ڌاريا اسان جي ڌرتي تي اهي به ڏسندا رهو، اهي به ڏسندا رهو. الله توهان سڀني کي خوش رکي. الله ائين توهان کي عمر ڀر لئه ستل رکي، ائين توهان کي مرده رکي. مان جيئرو آهيان، مان جيئرو رهندس. مان جيئرو آهيان، مان جيئرو رهندس. مان پنهنجي ڌرتي تي، پنهنجي ڌرتي جي ماروئڙن تي سر ڏئي ڏيندس. يقينن مان سر ڏيندس. توهان به گواهه رهجو، تاريخ به گواهه رهندس. مان يقينن سر ڏيندم پنهنجي سنڌ ڌرتي تي ۽ ڌرتي جي ماروئڙن تي. وڏيون مهربانيون، وڏيون مهربانيون.